अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। मैं अपने चैनल ऐशा कुरान अकेडमी में आप सबको फिर से खुशामदीद कहता हूँ। तो हमारे 11 सबक दोस्तों कंप्लीट हो चुके थे। आज हम सबक नंबर 12 नून साकिन और तनवीन, सही है, ये पढ़ते हैं। पहले इसकी वजाहत सुन लेते हैं, नून साकिन होता क्या है, तनवीन क्या होता है, सही है। तो ये पहले सुन लेते हैं। याद रखिएगा, हमने पीछे पढ़ चुके हैं कि किसी भी वर्ड पर छोटी दाल जैसी अलामत आ जाए तो वो साकिन हो जाता है। तो अब यहाँ पे नून साकिन है, तो नून पर अगर छोटी दाल की अलामत आ जाए तो उसको नून साकिन कहते हैं। और तनवीन भी हमने सबक नंबर 5 में पढ़ा कि 2 ज़बर 2 ज़ेर 2 पेश को तनवीन कहते हैं, सही है। नून साकिन और तनवीन जो कि हम पढ़ चुके हैं, याद रखिएगा, ये एक ही जैसा होता है, सिर्फ लिखने में फ़र्क है, आवाज़ दोनों की एक जैसी होती है, सही है। अभी नून साकिन और तनवीन के कायदे कितने, तो याद रखिएगा नून साकिन और तनवीन के कुल जो है 4 कायदे हैं। तो कायदे जो है, अब आज हम जो है 2 कायदे, इजहार और इख्फा, ये इसके बारे में समाअत कर लेते हैं कि इजहार किसे कहते हैं, इख्फा किसे कहते हैं, इसके मीन्स क्या है, माना क्या है। याद रखिएगा नून साकिन और तनवीन के 4 कायदे हैं, सही है। नून साकिन और तनवीन के 4 कायदे हैं। नंबर 1 इजहार, नंबर 2 इख्फा, नंबर 3 इदगाम, नंबर 4 इकलाब। अच्छा, इसको लिख भी लीजिए, इसका माना बताने वाला हूँ, लिख लीजिएगा, इंशाल्लाह बहुत ज़्यादा फ़ायदा होगा। इजहार के माना होता है ज़ाहिर करना, ज़ाहिर करके पढ़ना, सही है, जैसे अनअमता। इख्फा के माना होता है छुपाना, छुपा कर गुन्ना अदा करना नाक के बांसे से, सही है, जैसे आंता, इसमें ज़ुबान जो है मुअल्लक रहेगी, दरमियान में रहेगी, कहीं टच नहीं होगी, सही है, आंता। इख्फा के माना होता है छुपाना, सही है। इसी तरह इदगाम के माना होता है मिलाना और इकलाब के माना होता है बदलना। तो इन दोनों की, इदगाम और इकलाब की जो है वजाहत इंशाल्लाह इनके असबात में पढ़ेंगे। पहले इजहार। इजहार होता क्या है, नून साकिन और तनवीन के बाद, यहाँ से देखें, नून साकिन या तनवीन के बाद हुरूफ हल्की में से कोई हर्फ आ जाए तो इजहार होगा। पहला कायदा इजहार होगा, सही है। नून साकिन या तनवीन में गुन्ना नहीं करेंगे। हुरूफ हल्की कितने, जो हमने पढ़ा कि हुरूफ हल्की में से कोई वर्ड आ जाए, हुरूफ हल्की है कितने, हुरूफ हल्की 6 है, सही है। हुरूफ हल्की 6 है, कौन कौन से हैं, हमज़ा, हा, ऐन, हा, गैन, खा। हुरूफ हल्की हमने पढ़ लिए। अब ये पहला कायदा जो है इजहार का कंप्लीट हो गया। अब दूसरा कायदा है इख्फा का। इख्फा का माना हमने पढ़ लिया कि इख्फा का माना होता है छुपाना, सही है। ये भी तकरीबन ऐसे मिलता जुलता, सर थोड़ी चेंजिंग है इसके अंदर, सुन लें। नून साकिन या तनवीन के बाद हुरूफ इख्फा में से, यहाँ पे था हुरूफ हल्की में से, ऊपर वाले में, यहाँ हुरूफ इख्फा में से कोई हुरूफ आ जाए तो वहाँ पर इख्फा करेंगे, यानी नून साकिन और तनवीन में गुन्ना करके पढ़ेंगे। यहाँ था ऊपर वाले में गुन्ना नहीं करेंगे, लेकिन यहाँ पे गुन्ना करके पढ़ेंगे। हुरूफ इख्फा 15 है, सही है, हुरूफ इख्फा 15 है। कौन कौन से, ता, सा, जीम, दाल, लाल, जा, सीन, शीन, साद, दाद, ता, वा, फा, क़ाफ, काफ, सही है। ये 2 कायदे हमने पढ़ लिए, इजहार और इख्फा। अब हम इंशाल्लाह इन कायदों की इस सबक के अंदर पहचान करेंगे। ये कायदे जो है कहाँ कहाँ पर हो रहे हैं, कहाँ पर इजहार हो रहा है, कहाँ पर इख्फा हो रहा है, तो इन कायदों को पढ़ लेते। तो आपने पूरी तवज्जो के साथ मेरे साथ शामिल रहना है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मीम नून ज़ेर मिन, हमज़ा ज़बर आ, मिन आ। अब यहाँ पे देखें नून साकिन है, नून साकिन के बाद क्या आ रहा है, हमज़ा।
حمزہ حروف حلقی میں سے آ رہا ہے، اخفا میں سے نہیں آ رہا۔ اب یہاں پہ اظہار کا قاعدہ ہوگا، اس کو ظاہر کر کے پڑھنا ہے۔ من آ، میں نہیں کریں گے، یہاں پہ ظاہر کر کے من آ، جیم زبر جا، من آجا، لام دو زیر لن، من اجلن، میم نون زیر من، ہا الف زبر ہا، من ہا، دال دو زیر دن، من ہادن۔ یہاں پہ بھی دیکھیں نون ساکن ہے، نون ساکن کے بعد کیا آ رہا ہے؟ ہا آ رہا ہے۔ ہا حروف اخفا میں نہیں ہے بلکہ حروف حلقی میں سے آ رہا ہے، تو یہاں پر اظہار ہوگا، من ہادن، میم نون زیر من، عین زبر ع، من ع، لام زبر لا، من علا، قاف دو زیر قن، من علق، میم نون زیر من، حا زبر حا، من حا، من حا، کاف یا زیر کی، من حکی، میم دو زیر من، من حکیمن۔ یہاں پہ دیکھیں نون ساکن ہے، نون ساکن کے بعد حا آ رہا ہے، یہ حروف حلقی میں سے آ رہا ہے، یہاں پر اظہار ہوگا، ظاہر کر کے پڑھیں گے۔ یہاں پہ دیکھیں آگے کیا ہے، یا ساکن سے پہلے زیر ہے، یا مدہ ہو رہا ہے، تو اس کو ایک الف کھینچیں گے۔ اگر آپ نے میرا سبق نمبر 7 نہیں دیکھا تو 7 نمبر سبق جو ہے میرا یوٹیوب پہ موجود ہے، وہاں سے جو سرچ کر کے آپ نکال کے اس میں بھی اس کو سماعت کر سکتے ہیں، اس کی وضاحت۔ من حکیمن، صحیح ہے؟ میم نون زیر من، غین زبر غو، من غو، فا واو پیش فو، من غفو، را دو زیر رن، من غفور، میم نون زیر من، خا واو زبر خو، من خو، فا دو زیر فن، من خوفن۔ یہاں پہ بھی اظہار ہو رہا ہے، پیچھے بھی اظہار ہو رہا ہے، دیکھیں نون ساکن ہے، نون ساکن کے بعد حروف حلقی میں سے غین آ رہا ہے، صحیح ہے؟ 6 ورڈ جو ہم نے پڑھے، حمزہ، ہا، عین، حا، غین، خا پہ، صحیح ہے؟ یہاں پہ غین آ رہا ہے، حروف حلقی میں سے اظہار ہوگا، ظاہر کر کے پڑھیں گے۔ یہاں پہ واو مدہ ہے، واو ساکن سے پہلے پیش ہے، ایک الف کھینچیں گے۔ اب یہاں پہ بھی دیکھیں من خوفن، یہاں پہ اظہار ہو رہا ہے، نون ساکن کے بعد حروف حلقی میں سے خا آ رہا ہے، ظاہر کر کے پڑھیں گے۔ آگے دیکھیں واو ہے، یہاں پہ بھی واو ہے، یہاں پہ چینجنگ کیا ہے، یہاں پہ کھینچیں گے نہیں، کیوں؟ کیونکہ واو ساکن سے پہلے زبر آ رہا ہے۔ سبق نمبر 9 حروف لین والا میں پڑھا چکا ہوں، آلریڈی میری ویڈیو موجود ہے، اب وہاں سماعت کر سکتے ہیں۔ یہاں نہیں کھینچیں گے اور یہاں پہ کھینچیں گے، کیونکہ یہاں پہ واو مدہ واو ساکن سے پہلے پیش آ رہا ہے۔ آگے دیکھیں اب اکفا کے قاعدے شروع ہو رہے ہیں، چھپانا جہاں پہ، فا زبر فا، میم نون زبر من، فمن، تا زبر تا، فمانتا۔ جب حروف اکفا پڑھ لیا، اب یہاں پہ اکفا ہو گیا، چھپا کر گنہ کریں گے ناک کے بانسے سے، زبان ٹچ نہیں ہوگی بلکہ درمیان میں معلق رہے گی۔ فمانتا، فمانتا، با زیر بی، فمانتا بی، عین زبر ع، فمانتا بی ع، میم نون زیر من، تا زبر تا، من تا، میم
زبر ما، من ثم، را زبر را، من ثمر، تا دو زیر تن، من ثمراتن، یہاں پہ بھی اخفا ہو رہا ہے، دیکھیں من ثمراتن، من نہیں کریں گے، صحیح ہے، من ثمراتن۔ اس کو پوری لائن کو ہم رواں پڑھ لیتے ہیں، تو آج ہمارا پارٹ نمبر 1 جو ہے سبق نمبر 12 کا ہو جائے گا، کیونکہ اس کے بہت لمبا سبق ہے، اس میں 3 4 5 دن تو لگیں گے اس سبق میں، تو اب شامل رہیے گا انشاءاللہ۔ اگر پوری ویڈیو دیکھتے رہیں گے تو آپ بالکل آپ کو پریشانی نہیں ہوگی، انشاءاللہ آسانی کے ساتھ یہ سبق سیکھ جائیں گے۔ یہاں پہ بھی من نہیں پڑھنا، صحیح ہے، اخفا ہو رہا ہے، من جوع، یہاں پہ دیکھیں اخفا ہو رہا ہے، نون ساکن کے بعد حروف اخفا میں سے جیم آ رہا، صحیح ہے، من جوع، من دونکم، یہاں پہ بھی اخفا ہو رہا ہے، کیوں؟ نون ساکن کے بعد حروف اخفا میں سے دال آ رہا ہے، من دونکم، اور دو کو یہاں پہ بھی کھینچیں گے، واو مدہ ہو رہا ہے، یہاں پہ جو کو کھینچیں گے، واو مدہ ہو رہا ہے، صحیح ہے، من ذہب، من ذہب، رال پہ سیٹی نہیں نکالنی ہے، یاد رکھیے گا، اخفا کریں گے چھپا کر، من ذہب، فَإِن زَلَلْتُمْ، فَإِن زَلَلْتُمْ، صحیح ہے، ایک ایک کر کے پڑھ لے، اگر پورا آپ کو پڑھنا ہے تو آج ہمارا سبق نمبر جو ہے 12 اس کا پہلا پارٹ کمپلیٹ ہوا۔ انشاءاللہ مزید جو ہے ہم اگلے سبق میں انشاءاللہ سماعت کریں گے۔ اللہ تبارک و تعالی ہمیں صحیح معنوں میں قرآن پاک سیکھ کر دوسروں تک جو سیکھ کر پڑھنے کی توفیق عطا فرمائے، اور اللہ تبارک و تعالی ہم سب کو بار بار کعبہ شریف کی اور مکہ شریف کے مدینہ شریف کی حاضری نصیب فرمائے، آمین بجاہ نبی الامین صلی اللہ تعالی علیہ وسلم۔ اپنا خیال رکھیے گا، اللہ حافظ۔